ڀٽشاهه پاڪستان سني تحريڪ ضلعي مٽياري مرڪزي آفيس ڀٽشاهه ۾ پي ايس 56 جو اميدوار مخدوم محبوب زمان پهتو جتي سني تحريڪ جنرل سيڪريٽري ڊويزنل حيدرآباد ضلع مٽياري جي صدر جاويد رضا قادري، احسان بوزدار، حافظ طالب جلباڻي سني تحريڪ ضلعي طرفان پاڪستان پيپلز پارٽي جي حمايت جو اعلان ڪري ڇڏيو. اين اي 216 ۽ پي ايس 56 کي ووٽ ڏئي ڪامياب ڪرڻ جو وچن پڻ ڪيو ويو. ان موقعي تي طالب حسين جلباڻي چيو ته اسان سني تحريڪ ضلعي مٽياري پاڪستان پيپلز پارٽي جي ڀرپور حمايت جو اعلان ڪيون ٿا. ضلعي ڀر مان پنهنجا ووٽ ڪاسٽ ڪري اين اي 216 جي اميدوار مخدوم جميل زمان ۽ پي ايس 56 جي اميدوار مخدوم محبوب زمان کي ڪامياب ڪرائينداسين. جڏهن ته مخدوم زمان سان مخدوم عمار حيدر ٽائون چيئرمين سيد خاور حسين شاهه، اڳوڻو ٽائون چيئرمين سيد گدا حسين شاهه لطيفي، سيد فدا حسين شاهه، مير مسرت جعفري، مير احسان بگٽي ۽ ٻيا گڏ هئا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.